الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفناء حي على الفناء الله أكبر الله أكبر لا إله إلا الله
إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك على أشرف العرب والعجم وإمام مكة والمدينة والحرم سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم وزده يا رب شرفا وكرما ومهابة وتعظيما. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Allahu akbar, Allahu akbar. Allahu akbar, Allah. أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفناء حي على الفناء لا إله إلا الله
معاشر المسلمين رحمكم الله. ورد عن النبي صلى الله عليه وسلم أن يوم الجمعة سيد الأيام وعيد المسلمين. وعن السلف الصالح أن الخطبة فيها مكان ركعتين، فإذا صعد الخطيب المنبر وشرع في الخطبة فلا يتكلمن أحدكم، فقد ورد أن رسول الله صلى الله عليه وسلم قال: إذا قلت لصاحبك يوم الجمعة أنصت والإمام يخطب فقد لغوت. وفي حديث آخر: ومن لغى فلا جمعة له، أنصتوا واستمعوا وأطيعوا رحمكم الله، أنصتوا واستمعوا وأطيعوا رحمكم الله، أنصتوا واستمعوا وأطيعوا رحمكم الله. الحمد لله، الحمد لله كثيرا كما أمر. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه، أما بعد، فيا أيها الناس اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. Saudara-saudara kaum muslimin yang berbahagia, marilah kita bersama-sama melaksanakan takwa kepada Allah Subhanahu wa taala. Karena dengan takwa hamba-hamba Allah ini akan beruntung di dunia ini dan di akhirat nanti. Saudara-saudara kaum muslimin yang berbahagia, Allah Subhanahu wa taala menurunkan Al-Qur'an 30 juz banyaknya dan terbagi daripada 114 surah. Surah yang ke-112 adalah surah Al-Ikhlas, yang mana Al-Ikhlas adalah surah Makkiyah diturunkan di Mekah. Adapun asbabun nuzulnya, di dalam riwayat bahwasanya ketika Nabi melaksanakan basyirah wa nadhirah, melaksanakan dakwahnya kepada orang-orang musyrikin, Rasulullah SAW dihadang dan dipertanyakan oleh orang musyrik saat itu, yang mana mereka menyembah kepada berhala. Orang-orang musyrik menghadap kepada baginda Rasulullah SAW dan dia berkata, "Ya Muhammad, kami mohon kepada engkau, engkau memanggil untuk menyembah Tuhanmu, tapi kami mohon penjelasan bagaimana tentang keadaan Allah yang engkau sebutkan tersebut." Kemudian lagi satu riwayat, orang-orang Yahudi menghadap juga kepada baginda Rasulullah sallallahu alaihi wasallam, "Wahai Rasulullah, mohon engkau jelaskan tentang sifat-sifat Allah yang mana Allah mengutus akan engkau menjadi Rasulullah." Rasulullah pun berdiam, tidak bisa menjawab karena menunggu wahyu daripada Allah Subhanahu wa taala. Kemudian lagi satu riwayat, datang lagi orang-orang Yahudi yang bernama Kabab Nur
Asyraf. Ia bertanya, ya Rasulullah, Allah menciptakan daripada malaikat adalah daripada nur. Kemudian Adam daripada tanah yang hitam. Dan juga bumi dia ciptakan daripada air. Dan juga langit daripada asap. Oleh karena itu kata mereka Yahudi, wahai Rasulullah, mohon jelaskan tentang Tuhanmu. Kemudian turunlah ayat surah Al-Ikhlas tersebut. Wahai Jibril, kata Allah Subhanahu wa taala, berikanlah jawaban ini kepada mereka-mereka yang bertanya tentang aku. Turunlah surah Al-Ikhlas tersebut yang berbunyi, Qul huwallahu ahad. Qul, itulah khitabnya kepada baginda Rasulullah sallallahu alaihi wasallam. Katakan hai Muhammad kepada mereka orang Yahudi dan musyrikin itu, bahwasanya Tuhan itu adalah satu. Allahu samad. Tuhan itu adalah tempat kami mohon dan tempat kami meminta. Lam yalid wa lam yulad. Dan Tuhan kami, kata baginda Rasulullah, adalah tidak beranak dan tidak diperanakan. Walam yakul lahu kufuwan ahad, dan tidak ada yang menyamainya. Mendengar jawaban ini, orang-orang Yahudi dan musyrikin tertegun mendengar jawaban yang sungguh tepat sekali. Nah, di sinilah kalangan para ahli kalam, orang-orang yang ahli berkata, ada mengatakan bahwasanya terciptalah ilmu usuluddin, ada ilmu kalam, ada ilmu tauhid, bahwasanya Allah itu punya 20 sifat. Yang mana adanya Allah Ta'ala itu adalah kidam, baka. Jadi adanya Allah Ta'ala itu adalah dialah yang awal, dialah yang akhir. Dia bersifat baka. Dan juga dia bersifat mukhalafatuhu ta'ala al-hadis. Dan dia menyalahi bagi segala yang baharu. Oleh karena itu adanya Allah, adanya Allah itu hidup, dia tidak mempunyai roh. Tidak, dia mempunyai jasad, sehingga dia bersalahan bagi segala yang baru. Nah, di sinilah apa namanya itu dasar sebagai kita umat Islam, bahwasanya Allah Subhanahu wa taala itu adalah juga bersifat kudrat dan irada. Saudara-saudara kaum muslimin yang berbahagia, oleh karena itulah kita wajib beriman kepada Allah Subhanahu wa taala untuk mengenal Allah. Tujuannya apa? Untuk disembah, untuk dipuji. Dan tujuan kita mengenal kita adalah sebagai hamba Allah. Dia adalah, kita sebagai hamba Allah adalah wajib beribadah kepada Allah Subhanahu wa taala. Saudara-saudara kaum muslimin yang berbahagia, demikianlah khutbah ini yang dapat kami sampaikan. Mudah-mudahan ada manfaatnya dalam rangka usaha kita meningkatkan iman kepada Allah Subhanahu wa taala, meningkatkan ilmu ibadah kepada Allah Subhanahu wa taala, dan mudah-mudahan kita nanti bersama-sama di alam surga bersama Rasulullah sallallahu alaihi wasallam ketika kita melaksanakan salat Jumat pada saat ini. Demikian saudara-saudara ahli berbahagia. A'udzubillahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Wal asri innal insana lafi khusrin illa alladhina amanu wa amilus solihati wa tawasaw bil haqq wa tawasaw bis sabr. Rabbighfir warham wa anta khairur rahimin. Allahumma salli wa sallim wa zid wadim wa an'im wa tafaddal wa barik bi jalalik wa kamalik ala ashrafi hubbanik sayyidina wa maulana Muhammad وعن كل صحابة رسول الله أجمعين. الحمد لله الذي قصى بقدره وتشريف بعض مخلوقاته، ونشكر سبحانه على إحسانه وإنعامه وتكريمه، ونعوذ به من شر أنفسنا ومن سيئات أعمالنا،
ومن نزغات الشيطان وتوهيمه. أشهد أن لا إله إلا الله لا شريك له في ربوبيته ونوحيته واسمه وصفاته شهادة مباركة من الشرك وشكوك ومعصيته. وأشهد أن سيدنا محمد عبده ورسوله المخصوص من الرب كمال قربه وتقديمه. اللهم صل وسلم على عبدك ورسولك محمد وعلى آله وأصحابه. أما بعد، فيا أيها الناس اتقوا الله تعالى واطيعوه فإنه أطوع أقوم وأقوى، وتزودوا فإن خير الزاد التقوى. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آله محمد كما باركت على إبراهيم وعلى إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم اغفر للمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات إنك سميع قريب مجيب الدعوات. اللهم انصر من نصر الدين وهزل من هزل المسلمين. ربنا اغفر لإخوان الذين سبقونا بالإيمان. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. عباد الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. ولذكر الله أكبر. أقيم الصلاة. الله أكبر، الله أكبر، أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة، حي على الفلاح، قد قامت الصلاة، قد قامت الصلاة. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله. صفوا صفوفكم فإن تسوية الصف عند تمام الصلاة. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. استغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. نويت لله تعالى أصلي فرض الجمعة ركعتين مستقبلة القبلة أذان إماما لله تعالى. الله أكبر. اللهم بارك في إنا سنبي وإنا شكي. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا آمين.
بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك العلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أهوى سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد عفلها من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. اغفر لي وارحمني واهدني وعافني واعف عني. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم
ثم رددنا أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر اغفر لي وارحمني واهدني وعافني الله أكبر الله أكبر التحيات والبركة السلام عليكم ورحمة الله السلام عليك أيها النبي ورحمة الله السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله اللهم صل على سيدنا محمد وعلى سيدنا Assalamualaikum Ibrahim. Wa barik ala sayyidina. Kamal ala Ibrahim. Lain Allah ya. السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله بسم الله الرحمن الرحيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم الذي يحيي إياك نعبد وإياك نستعين صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم
ولا أعوذ برب الفلق من شر ما خلق من شر ما أزب من وقوف من شر بذات وقوف من شر حاسد حسن بسم الله الرحمن الرحيم أعوذ برب الفلق من شر ما خلق من شر ما أزب من وقوف من شر نفاذ وقوف من شر حاسد حسن بسم الله الرحمن الرحيم أعوذ برب الفلق من شر ما خلق من شر ما وقوف من شر ما أزب من وقوف من شر بذات وقوف من شر حاسد حسن بسم الله الرحمن الرحيم ولا أعوذ برب الفلق من شر ما خلق من شر ما أزب من وقوف من شر نفاذ وقوف من شر حاسد حسن بسم الله الرحمن الرحيم أعوذ برب الفلق من شر ما خلق من شر ما أزب من وقوف من شر نفاذ بالقول من شر حاسد حسن بسم الله الرحمن الرحيم أعوذ برب الفلق من شر ما خلق من شر حاسد حسن من شر نفاذ بالقول من شر حاسد حسن بسم الله الرحمن الرحيم أعوذ برب الفلق من شر ما خلق من شر حاسد حسن من شر نفاذ بالقول من شر حاسد حسن بسم الله الرحمن الرحيم أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجن والناس بسم الله الرحمن الرحيم أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجن والناس بسم الله الرحمن الرحيم أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس في صد الناس من الجن والناس بسم الله الرحمن الرحيم قل اعوذ برب الناس ملك الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صد الناس من الجن والناس بسم الله الرحمن الرحيم قل اعوذ برب الناس ملك الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صد الناس من الجن والناس بسم الله الرحمن الرحيم قل اعوذ برب الناس ملك الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صد الناس من الجن والناس بسم الله الرحمن الرحيم قل اعوذ برب الناس ملك الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صد الناس من الجن والناس اللهم انا على ذكرك وشكرك وسعيك إلهنا يا ربنا سبحان الله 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 الحمد لله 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 الحمد الله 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 لا بد الحمد لله والميز وعلى كل شيء قدر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم أمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء المرسلين سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه أجمعين اللهم اغفر لنا ذنوبنا ولوالدينا وارحمهم كما ربونا صغارا ولجميع المسلمين والمسلمين الأحياء منهم والأموات اللهم يا غني يا حميد يا مقيم يا رحيم يا ودود أغننا بذلك عن حرامك وعن سبك عن سواك اللهم يا غني يا حميد يا مقيم يا رحيم يا ودود أغننا بهلالك عن حرامك وسخطك عن سواك اللهم يا غني يا حميد يا مقيم يا رحيم يا ودود أغننا بهلالك عن حرامك وسخطك عن سواك ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا وعن والدينا وعن المسلمين والمسلمات برحمتك يا ارحم الراحمين ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم ربنا اتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار سبحان ربك رب العزه عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الفاتحه أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين
عفواً كريم وعلي رحيم وعلي رحم رحمي. اللهم صل على سيدنا محمد وصلاة من جميع الأهوال والآفات وضري الله بهم حاجة ودرنا بيمين مسكنا وعلى بيعانا كرة رجل ربنا بأصغى في جميع أخرة الحياة وعمل الممت. اللهم يا مداوي داوينا يا مشافي شفينا. اللهم يا مداوي داوينا يا مشافي شفينا. اللهم يا مداوي داوينا يا مشافي شفينا. صلى الله على سيدنا محمد النبي الأمي وعلي وصحبه وسلم. الحمد لله رب العالمين. إلهي لا سل الفردوس أهلا ولا أقوى على نار الجحيم أمن التوبة تغفر ذنوبي فإنك غافر الذنب العظيم. إلهي لا سل الفردوس أهلا ولا أقوى على نار الجحيم أمن التوبة تغفر ذنوبي فإنك غافر الذنب العظيم. إلهي لا سل الفردوس أهلا ولا أقوى على نار الجحيم أمن التوبة تغفر ذنوبي فإنك غافر الذنب العظيم. إلهي لا سل الفردوس أهلا ولا أقوى على نار الجحيم أمن التوبة تغفر ذنوبي فإنك غافر الذنب العظيم. إلهي لا سل الفردوس أهلا ولا أقوى على نار الجحيم فأمن التوبة تغفر ذنوبي إنك غافر الذنب العظيم. تقبل الله منكم منا ومنكم تقبل يا كريم.